اس نا ہن آمدن جیڑی اس نا دو کھیتاں چوں انشاءاللہ اللہ پاک خیر کیتی، تقریباً 60 سوں 70 من۔ 60 سوں 70 من۔ اچھا، یہ پھر ٹانڈے شانڈے بیچے ہوسن نا؟ جی ہاں، ٹانڈے بیچی ہونے۔ اچھا، یہ کیا کوئی کتنا مطلب دوئیں باڑیاں نا ٹانڈے جیڑا نا؟ تقریباً 1,70,000 نے۔ ماشاءاللہ۔ خالی ٹانڈے۔ اچھا۔ ماشاءاللہ جی، اے تاں ادھر اپنے ہوٹل دسنا اپنے ماموں صاحب، اے کوئی ذرا تعریف کرسو، اے کیا چیز ہے اے؟ اے جی، اے ہن لیبر شیبر جس نا ہونی، اچھا۔ کٹائی۔ اچھا۔ پھر اے انہاں نا لنگر نا انتظام۔ اے جو ٹینکی والا سسٹم انہاں لایا وا، اے ٹھیک ہے۔ اے انہاں جناب دبیا پانی، یعنی او تھلا جاسی گیند، پانی اچھنا جاسی، اس خالی کوئی نہیں ہونا، فریش پانی 24 آور۔ السلام علیکم ڈیئر ویورز، میں عبدالوحید حسین تکری، اپنا یوٹیوب چینل ہے WM کشمیر ٹی وی۔ تے تساں بیک پر تکنے پیو اے باجرے نی فصل۔ میں اس ویلے موجود ہاں موڑا سمبل، خادم آباد، ڈڈیال، آزاد کشمیر۔ تے اے جتنا بھی ایریا آ، چوہدری محمود آف موڑا سمبل، جانی پچھانی شخصیت ہن، ماڑے سامنے کھڑے ہن۔ اے جناب انہاں نے صاحبزادے، تے اے مائی ڈیئر فرینڈ شفاقت علی۔ تے اساں اس ویلے موجود ہاں موڑا سمبل، تے اے کٹائی شروع ہے، تساں اے تکنے پیو باجرے نی۔ سب تو پہلے تے میں تساں کی دسنا کہ اتھا جیڑا سٹا ہے اس ویلے، اے الحمدللہ 1 فٹ نے لگ بھگ ہے، کچھ فٹ وچ بھی ہے، کچھ 11 انچی ہے، کوئی ہوئی سکنا 13 بھی ہے، لیکن اے اتنا ماشاءاللہ اللہ پاک سوہنا اناج لایا۔ ہن اساں محمود صاحب ساڑے نال ہن، تے انہاں نال کوئی کرنے آں گل بات، تے اتھے جنے لگے نے کٹائی آلے۔ اے آزاد کشمیر، پہلے میں تساں کی دسی چکیا کہ موڑا سمبل ڈڈیال آزاد کشمیر نے مقام پر موجود ہاں۔ اے فصل جیڑی ہے اس زمین وچ ساری لگی سی، تساں کی باقی نظر اچھنی پئی ہے کہ کٹائی ہوئی چکی ہے۔ باقی او لیبر بیٹھی ہے، اس لے گرمی نا موسم ہے، گرمی سخت پینی پئی ہے، تھکی گئی ہے، او تھوڑا ریسٹ کرنی ہے۔ تو ہن اساں لانے آں گپ چوہدری محمود صاحب نال۔ جی، میں چوہدری صاحب تساں کولوں پچھنا چاہنا ہے کہ سب تو پہلی تے گل اے ہے کہ اے جیڑا ساڑا علاقہ یا ساڑا ملک ہے، یا آزاد کشمیر کرو یا پاکستان کرو، خاص کر تے آزاد کشمیر وچ جس طرح پہلے اس نا سلسلہ ہونا سی مک تے باجرے نا، او تے گھٹ دسیا جانا۔ تساں کیا سمجھو کتنے پرسنٹیج وچ اج کل کاشت کیتی جانی باجرے نی؟ کس حد تک؟ کس حد تک نہیں، مثلاً اس ٹائم اے تکو تساں اس پوری تحصیل وچ پھرو، تحصیل ڈڈیال وچ۔ صحیح ہے۔ تساں کی یہ باجرا نظر نہیں اچھنا۔ نہیں اچھنا۔ صرف اساں کی چھوڑی۔ یعنی 1-2% ہی ہے۔ اچھا، 100 وچوں نہیں، اک دو ہی۔ اس ٹائم چھترو تو تساں پورا علاقہ سروے کرو، باجرا کرے۔ کرے بھی نہیں۔ نہ مکئی۔ صحیح ہے۔ یہ راہنا آدمیاں ختم کری اوڑیا۔ صحیح ہے۔ گندم۔ صحیح۔ ون وے فصل رہنا۔ صحیح۔ گندم۔ گندم پر اتنا خرچ ہوئی جانا، اتنا خرچ، اتنی آمدن نہیں ہونی۔ صحیح ہے۔ اس پر خرچ ککھ نہیں۔ صحیح ہے۔ صرف اک لید کرو، 2 کلو بی راہی اوڑو۔ صحیح ہے۔ یہ ہن 5-6 کنال نا ایک کھیت 7 نا۔ وہ 6-7 کنال نا دوسرا۔ اچھا۔ انہاں پر تقریباً 4 کلو بیج ٹوٹل۔ 4 کلو؟ ٹوٹل۔ ہائی بریڈ۔ اس نا ہن آمدن جیڑی، اس نا دو کھیتاں چوں انشاءاللہ اللہ پاک خیر کیتی، تقریباً 60 سوں 70 من۔ 60 سوں 70 من۔ اے تساں اپنی ضرورت تو بعد باقی سیل کری ہوسو یا؟ سپلائی، سپلائی۔ سپلائی کرسو۔ سپلائی۔ ضرورت کتنی ہوسی تقریباً تساں نی؟ ضرورت، مطلب، چلو جتنے مال بچے واسطے کوئی 10، 20۔ چلو 6 من، 10 من۔ 10 من، چلو کریو۔ باقی چلو کوئی پیانا، کوئی بندہ آٹا سپلائی ہونا۔ جی، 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 جی۔ ہاں، رزق۔ تے باقی تساں مثال کوئی پیغام دینا چاہنے ہو اس علاقے وچ، جنہاں لوکاں زمیناں ہی آ، او کیا نہیں کرنا، کیاں چھوڑی گئے نے، وجہ کیا، سست ہوئی گئے، پیسہ ہوئی گیا، یا کیا، کیڑی چیز ہے جیڑی نہ کہ اس چیز تو روکنی پئی ہے؟ صرف لاپرواہی کری، مطلب، اپنی جانی پر مشکلات نہیں اچھا۔ مطلب تھوڑے سوکھے نہیں ہوئی گئے لوگ؟ سوکھے ہوئے۔ ہاں، کتا مطلب ہے فصل ہے، اے ہوئی نہیں انہاں نی۔ صحیح۔ ماشاءاللہ جی، اللہ نصیب کرا انہاں تے تکو جنے بھی لگے ہوئے، ہن مارو نظر انہاں دا بھی، او تکو کرنے پے کم کاج اپنا۔ صحیح ہے۔ تے ہور باقی محمود صاحب، او اگر میں کہ، او جس طرح تک یاد اچھنی ہے، او بڑے چنگے جے دور سے، سوہنے، غریبی جس طرح ہونی سی ہے، اج تو مثلاً 90 سن وی لگے جاؤ، 91، 92 لگے جاؤ، او باجرے رڑے ہونے سے تے گڈیاں ایاں کھڑیاں کری تے اس نی چھاں بنانے سے، تے فیر سٹے بھرنے ہونے سے۔ فیر مڑی تے کھماں کٹنے ہونے سے۔ او کوئی دور کدھر چلے گئے۔ دور مطلب مقدر ہونے اس ٹائم کنک، اس تو پچھے چلے جاؤ بزرگ دوران وچ، مطلب کنک سال وچ پورے عید دی شبرات پر ملنی ہونی۔ ہاں، ہاں، ہاں۔ باقی باجرا ہی رزق روزی، باجرا مکئی ہونی۔ جی، جی، جی۔ اج مطلب اج باجرے نی اتنی قیمت ہوئی چکی، صرف کاشت نہ ہونے۔ کاشت نہ ہونے کی وجہ نال۔ اج باجرے نی قیمت 400، 5000 من جائی رہی۔ ٹھیک ہے۔ اوہی باجرا ملنا نہیں پیا، 5000 انہاں نہیں ملی۔ نہیں ملنا پیا۔ نہ ملنے نی وجہ ایہہ کاشت نہیں ہوئی۔ پاکستان نے جیہڑے اپر کوئی نہری علاقے یا کیہڑے جنہاں وچ پنجاب نے ادھر ہوسی، او کرنے نا۔ ظاہر ہے اس پاسوں اچھنا ہے۔ ادھروں اچھنا، باقی ایہہ ساڑے علاقے چ ہلے اک بالکل، بالکل فری فصل۔ ہاں، فری ہے۔ اچھا، تے دوسری چیز ایہہ ہے کہ ایہہ تساں مثال ہے، ماشاءاللہ ہن ٹریکٹر شریکٹر رکھے ہوئے، اگر تساں جے بندے ایہہ نہ ہوئن تاں باقی جیہڑی ایہہ کنک نی تساں گل کرنے سو، او وی لوک جیہڑے زمیناں اپنیاں زیادہ تر چھوڑی گئے نے۔ چھوڑی گئے۔ او مثلاً تساں چلو کوئی جگہ دا ہمت ہے، تساں بائی کندیاں، ٹھیکہ چائی کندا یا باقی کسے ہور چائی کندیاں، تے نہیں تے ویسے جنہیں مالک ہے او زیادہ پرسنٹیج وچ چھوڑی گئے نے، یعنی کہ آزاد ہوئی گئے نے۔ آزاد۔ بہرحال چلو اللہ پاک سلامت رکھے ساریاں کی، تے اللہ پاک ہر کسے نا رزق روزی اس نے وچ برکتاں عطا فرمان۔ تے تساں نی بڑی محنت ہے جناب، میں اکثر تساں کی تکنا رہنا کہ اس زمیندارہ جیہڑا کم ہے اس نے وچ تساں بڑی محنت کرنے ہو۔ ماشاءاللہ محنت کرو تے کچھ حاصل ہونا۔ تے اے ناظرین سی اپنے محمود صاحب ساڑی گپ شپ۔ تے باقی اے تساں تکی سکنے ہو فصل، ہن او تساں کی دسنے نال جنے کٹائی کرنے پے، ماشاءاللہ۔ السلام علیکم۔ او کیا حال ہے جی؟ ماشاءاللہ لگے ہو کٹائی کرن۔ موسم کیا کوئی زیادہ گرم تو نہیں؟ ٹھڈا۔ آج الحمدللہ کوئی امید ہے کہ کوئی موسم چینج ہونے نی، کوئی بارش بورش شاید ہوئی جائے یا کوئی ہوا چلی جائے تو موسم چینج ہوئی جائے۔ تے ہور باقی اے جناب کتنے دیہاڑیاں چ، کتنے بیگھے دسیا نے محمود صاحب؟ ایہہ ٹوٹا 6، 7 کنال، یعنی 2 بیگھے کری کنو۔ ایہہ 2 بیگھے کتنے دیہاڑے کپیا نے؟ دوسرا، تیسرا دن ہے۔ 2، 3 دیہاڑیاں چ ناظرین ایہہ 2 بیگھے جیہڑا باجرا آ، ایہہ انہاں کپیا۔ ایہہ سی اتھے نا دیسی ساڑا ماحول۔ باقی اتھے جناب اپنے چوہدری محمود اس نے کتنی محنت ہوسی، اس نے۔ ایہہ فیر ٹانڈے شانڈے بیچے ہوسن نا؟ جی ہاں، ٹانڈے بیچی ہوئے۔ اچھا، ایہہ کیا کوئی کتنا مطلب دوئیں باڑیاں نا ٹانڈے جیہڑا نا؟ تقریباً 1,70,000 نے۔ ماشاءاللہ۔ خالی ٹانڈے۔ اچھا، ایہہ جیہڑے سٹے نے، ایہہ تساں لائے یا او لائی گئے؟ فی الحال او لائی گئے، باقی ایہہ لیبر لاسی۔ اچھا، ایہہ جیہڑے نا کھڑے او لائی گئے؟ او لائے، باقی کھڑنے پے روزانہ اپنے حساب۔ اچھا، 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 اچھا۔ ایہہ ناظرین، ایہہ جیہڑے دو زمیناں ہیاں، انہاں نے ٹانڈے جیہڑے نا 1,70,000 روپیے نے، ایہہ جیہڑا نا اپنے ناج ہے، ایہہ چھوڑی دے، ٹانڈا جس کی آخنے، ایہہ وکی گیا سارا۔ ایہہ ماشاءاللہ، ایہہ انہاں نی محنت ہے۔ انہاں جناب ہل بائی ہر چیز، ہر چیز پر محنت، کھاداں ماداں، تے اس نال جیہڑا حاصل ضرب ہے، او 1,70,000 روپیہ انہاں آیا، ناج چھوڑی تے الحمدللہ محنت رنگ لائی ہے۔ باقی محمود صاحب، تساں نی گل ٹھیک ہے، لوک سوکھے ہوئی گئے، جس نی وجہ نال کاشتکاریاں چھوڑی گئے، تے ویسے جین بچے کوین نے، کیا خیال ہے؟ بالکل۔ تے ماشاءاللہ سہولتاں وی بڑیاں دتیاں سے، اے نہیں ہوئی نہیں، لیکن کماں بڑا کری اڑیا سے، کم کاج چھوڑی گئے لوک، بالکل ویہلے بہی گئے۔ ویہلے۔ کیا آخنے اس بارے چ؟ اس بارے کوئی دوئی رائے نہیں۔ دو رائے ہی کوئی نہیں۔ تساں کیا آخنے جی؟ بالکل یہ صحیح ہے نا؟ ڈن ہے جی، محمود صاحب ہوراں گل 100% صحیح ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، اے تاں ادھر اپنے ہوٹل دسنا اپنے ماموں صاحب، اے کوئی ذرا تعریف کرسو، اے کیا چیز ہے اے؟ اے جی، اے ہن لیبر شیبر جسلے ہونی، اچھا۔ فصل کٹائی۔ اچھا۔ پھر اے انہاں نا لنگر نا انتظام۔ اے مطلب ہے کہ ہوٹل ٹائپ بنایا نا تساں۔ بندہ اتھے پھر پکا۔ کتنا ٹائم تقریباً؟ تقریباً گندم نے سیزن وچ مہینہ۔ مہینہ اتھے لنگر جاری ہوئی جانا۔ جاری۔ ناظرین، اے تکو تساں، اے ہوٹل ہے، کوئی بازار نہ ہے، اے گھر وچ موجود آں۔ اے تساں تکی کنو ڈیرہ، ماشاءاللہ ماموں صاحب نا۔ تے اس نے اندر اے تساں کی پوری ہوٹل نی شکل ہے، بازارا وچ وی اتنا کمرہ تساں کی تندورے آلا نہیں لبھنا، جیڑا ماموں صاحب اتھے گھر بنایا ہوا۔ اے جس طرح سیزن شروع ہوسی، اس نے چلانے نال اس کی صفائی ستھرائی دتی جاسی۔ ماشاءاللہ۔ بندہ اس طرح لیبر لائی، انہاں کی روٹی پانی دینے، پکانے، بندہ رکھیا ہویا، مہینے واسطے رکھیا ہویا نا۔ اے تے چلو شارٹ ہے نا، لیکن او کم بڑا کم ہے، بڑے پیمانے پر ہونا نا۔ ماشاءاللہ جی، اللہ پاک برکتاں پائے۔ ماشاءاللہ جی، اے اپنے ماموں صاحب لایا ہویا واٹر کولر، ٹھنڈا پانی ہے۔ اے پانی نا حویلی نے اندر لایا اس ماریاں کہ چھوٹے بچے جیڑے اکثر کوئی شرارت شرارت کری جانے تے انہاں نی مرضی ہے کہ اے چیز سیف رہے۔ اتھوں اے کنیکشن دتا نے، اے ٹوٹی تساں دسنی ہے اپنے پائپ، اے ہن باہر جانا، باہر میں تساں دسنا کہ اتھوں گیٹوں باہر نکلو تے اے ہن رستہ آ، شارع عام ہے۔ ادھروں خادم آباد والے پاسوں اچھو، ادھروں اے رستہ کیا کنڈور چلا جانا۔ تے اے ٹوٹی انہاں جناب لائی اوڑی، اے عوام نی خدمت واسطے، کوئی پیاسا نہ روے، کسے گرمی نی شدت نال پیاس لگنی ہے، اے گلاس نال لائی اوڑیا نے، اے ٹوٹی لائی اوڑیا نے، ماشاءاللہ، فی سبیل اللہ۔ تے اے تکو تساں جتھے اے ڈنگر اے بیٹھے، نال تھلا بنیا وا۔ اے تھلا انہاں پکا جناب فرش فرش بائی راہ گزرواں واسطے کہ اتھے تھوڑی دیر اگر بہنا چاہنے تے بہی جان، ریسٹ کری کن۔ ماشاءاللہ نیکی نے کم، اللہ پاک انہاں کی اجر عظیم عطا فرمان۔ ناظرین، ہے جیڑے تساں کی مال مویشی جتنے بھی نظر اچھنے پے، ماشاءاللہ بڑی گیدرنگ ہے، تکو سائے تلے اے بیٹھے ہوئے۔ انہاں نے جیڑا پانی نا انتظام ہے، ہن اس طرح دائیں بائیں اگر اساں کی تھوڑے تھوڑے دور بھی ہے نا، اے میں دساں تے بے شمار اگے پچھے اے اس لے پھرنے پے ڈنگر، جیڑے کہ انہاں پانی جس لے پینے نا ٹائم ہونا، او اسے دسنے آں کہ او ماموں صاحب انہاں واسطے کیا انتظام کیتا۔ اے جتنے بھی مویشی ہے نا، ہن تساں اساں اگلی چیز دسنے آں بھائی، او پانی جس پینا، اے جیڑی تساں نظر اچھنی پئی، اے بڑا ٹینک ہے، جس نے وچ نو ٹینکر پانی نے پینے ن۔ تے تھلے اس نے نا جناب بیٹھک بنائی اوڑی ہے، اے بڑی ہائٹ ہے اس نی۔ تے اے ہن پانی میں تساں دسنا کہ اگے کیڑی کیڑی جگہ جائی تے اے سپلائی کرنے ن مال مویشی واسطے۔ ماشاءاللہ، ہے تکو جی، سب تو پہلے اساں بیڑے وچ ہی اتھے کنیکشن دتے ہوئے نے پانی نا اس ٹینکی چ جیڑی اپر ہے۔ ہن اگے جلنے آں، تساں کی مزید دسنے آں۔ اے جناب ماموں صاحب نے اے ہاؤس ہے، ماشاءاللہ اس نی بیک سائیڈ۔ ادھر او دسی تساں کی اساں مال مویشی والا تے پھر واپسی پر فرنٹ وی اس نا تساں کی چیک کرانے آں۔ اے جناب تساں کی گیٹ جا نظر اچھنا پیا، اے پچھے ہن تساں ہتھوں جائزہ گھنی سکنے ہو کہ چوہدری محمود صاحب نا جیڑا ہاؤس ہے، او اتھوں گھنی تے اے اپنا ایریا انہاں جیڑا کور کیتا ہوا جس نے وچ فصل رکھنے نے، اے باڑ شاڑ لگی ہوئی ہے۔ اے اس بالکل اس گیٹ نال اے جیڑا میں تساں دسنا سا مال مویشی نا، اے مال مویشی واسطے 24 آور پانی اس نے وچ اے چلنا رہنا۔ انہاں ایسا سسٹم رکھیا ہوا، وال سسٹم، بڑے کلیور بندے نے جناب محمود صاحب۔ اے تکو تساں، اے ذرا محمود صاحب، اے ذرا چیک کراؤ نا۔ اے جیڑا ٹینکی والا سسٹم انہاں لایا وا۔ اے ٹھیک ہے۔ اے انہاں جناب دبیا پانی، یعنی او تھلے جاسی گیند، پانی اچھنا جاسی، اس خالی کوئی نہیں ہونا، فریش پانی 24 آور۔ ماشاءاللہ جی، محمود صاحب، اے جیڑی چیز ہے نا، اے تے واقعی ایسا، یہی آکھساں کہ اللہ پاک تساں کی اس نا اجر عطا فرمان۔ بے زبان مال جانور اس گرمی وچ، ظاہر ہے پانی تکو، او تکو تساں ہن، او تاڑ تاڑ لگے ہوئے نا، ہن اساں ہٹساں تے اے۔